يا مرحبا بولاد سيدي، مساء الخير عليكم، مرحبا بكم معنا في لقاء الاسبوعي تاع يوم الاحد مع راس الخيط. يا مرحبا بولاد سيدي، بويسكو جانا ضيف اليوم نبداو معاه الحصه. نبداو به الحصه. دونك يوسف سان فرانسيسكو اللي جا لمدينه مونريال، حضر معنا. يوسف مساء الخير. مساء الخير عليكم. صافا لاباس؟ والله صافا الحمد لله. مرحبا بك. كيف الناس سان فرانسيسكو؟ والله غير لاباس الحمد لله، انا بيان. صافا؟ انا قايمين بها. كاش برد كاش سخانه؟ يا اخو احنا ما عندناش برد، ماشي كيما البلده وعندكم. ندومونديك زيد شويه في الصوت برك. نزيد شويه في الصوت. هذا مكان صح. دونك حصه راس الخيط نذكركم هي حصه لقاء اميكال ما بين دي زامي وين اون فايسي دو بارلي على الاوضاع خاصه في الجزائر. اون بوتيت بروشينمون نهضروا على اوضاع اخرى، مي بور لو مومون اون سو كونسونتر على واش صار في الجزائر. معنا كما العاده سفيان. مساء الخير. مساء الخير. لاباس سفيان؟ والله الحمد لله. انا بديت الاغنيه الثانيه على خاطرك. عجبتك ولا؟ ميرسي يا خويا، شكرا يعطيك خلاص. ازو صافا؟ صافا ازو لاباس كامل؟ مليح. اون فورم؟ اون فورم. ناصر؟ الحمد لله صافا. وموا عاود زارنا ناصر. لا صافا، خدمت اليوم مي صافا. يعطيك الصحة. طبعا اليوم احنا رانا في مطعم، peut-être on va essayer de faire le tour de Montréal à travers bien sûr les restaurants. اليوم سي مطعم الحلو اللي موجود في سان ليونار. الناس اللي يحبوا يجيو لا غاسترونومي الجيريان هايله تاع لو تيروار، ونشكرهم على لا ريسيبسيون اللي داروها لنا. دونك لو فات كي نوز اون accepté باش نديروا ليميسيون aujourd'hui راس الخيط à partir de مطعم الحلو اللي نذكر. دونك il est Saint Léonard sur Jean Talon, à l'ouest, plutôt à l'est de la Cordère, quelques rues de l'est de la Cordère. الاحداث كثيره في الجزائر. رئيس حكومه جديد بعد دونك الاسبوع اللي فات، وين كان الحدث خاصه بالجمعه اللي كانت اللي فاتت بعد الجنازه تاع القايد صالح ربي يرحمه. دونك كان حديث كبير حول الجنازه، حول لا رياكسيون تاع الشعب الجزائري. تكلمنا على مواضيع كثيره نرجعوا منها لانه جزء منها ربما راهو الان في حديث الساعه، ولكن الحدث تاع هذا الاسبوع اللي نقدروا نقولوا تاع البارح هو رئيس حكومه جديد. رئيس حكومه جديد، بون جديد وقديم بيسك كان ديجا في النظام، مي كومام رئيس حكومه ما عنده حتى علاقه دو فاسون ديريكت مع او موان لي ديرنيير ديزاني تاع النظام البوتفليقي، اذا قدر نمثلوا هكذا. دونك بروميي تور دو تابل اللي هو لا رياكسيون اسونسيالمون بيسكو الجمعه هذيك كنا نستناو اسكو الشعب يخرج ولا ما يخرجش، اي لا بريزونطاسيون تاع البروميي مينيستر الجديد. ناصر اون رياكسيون بارابور ا سا؟ بون زيد شويه في الصون ناصر. الشعب يخرج، سي سيغ يخرج. لو فوندردي احنا كنا خايفين. لا لو فوندردي سفيان كان خايف، ما رقدش هذيك الليله. ما رقدش الليله هذيك، ما رقدش. دار قيام الليل قاعد يدعي يخرجوا. Non, le peuple algérien, depuis le 22 février, il a démontré هو كمال داروها في زوج. C'est tout comme un préambule sans péter. Donc, الشعب الجزائري سي سور كو ماشي دي دوت كنا خايفين يصراو حوايج بوندون موافقين بليله الشك. بليله الشك. Mais finalement, malgré la présence de Baltadjia, maintenant on va l'aborder aussi قضيه البلطجيه ثاني. Mais الشعب il a démontré que la lignée de Selmiya قاعد في السلميه تاعو malgré المخبط اللي داه. Mais bon, pour la désignation du Premier ministre, انا personnellement لا ما نعرفو، il était inconnu du bataillon. مليح كي ما نعرفوش. ما نعرفوش، مي مليح كي ما نعرفوش. كي قرينا قال لك باللي عنده quand même des affaires de malversation. عنده c'est un ancien du système, mais était pas il faisait partie des hommes de l'ombre du système. c'est كان كان مع الحراك ثاني في لونترفيو اللي دارها موا دافريل، كان يطالب بذهاب الباءات ثلاث. هو كان يطالب في افريل، دارها في راديو الجيريان، قال لهم لازم يروحوا كاع ليبي في افريل، ما قالهاش في فيفري. لا قالها في افريل. انا قلت لك اسمها في افريل. Il y a une nuance. Et je ne sais pas si je peux sauter. J'ai vu sauter un autre sujet du coup. لا ومن بعد نرجعوا للسوجي. يوسف. بون دابور يعطيكم الصحة على العرضة هذه، بارك الله فيكم. سي تري بيان، سا ما بيرمي دو فو. وحنا سا نو في فريمون بليزير تكون حاضر معنا. والله سا في فريمون بليزير. حنا اون سكوني à travers l'internet, à travers Facebook, etc. C'est la première fois qu'on se rencontre avec ça, donc c'est حاجة مليحة. يعطيكم الصحة. لا كيسيون تاعك شوف خويا، دونك بارابور à ce qui se passe par la جماعة، أنا بيرسونيلمون ما كنتش خايف. بالك انتم كنتوا خايفين، حنا الشعب هذانا دايرين في. انتم عيط شويه، زيد شويه في الاخر. سان فرانسيسكو ما كنتوش خايفين. ما كناش خايفين. حنا كنا خايفين. حنا الشعب هذا دايرين، حنا الشعب هذا دايرين في اعتقال. على بالنا باللي يخرج
بصح سكي ان بتي بو انكيتون على بالي حبيت نهضر عليها من بعد بصح سكي انكيتون دوكا يا نوفو شيف دو غوفرنمون اتسيتيرا بون سي بالك سي بيان بالك سي بوزيتيف بصح اسكو با كونتينيي دون لا بوليتيك دانتيميداسيون هذه اللي مخوفتني تاع اللي صرات بوندون المناخ سورتو دون لي فيل دونك البرج عنابه اورون كونستانتين اكسترا دونك اسكو سا va toujours être la politique d'intimidation يعني تكسر اسكو النيه تاعهم هذوما يكسروا هذا الحراك ولا النيه تاعهم يخلوا هذا الحراك يمشي ويخلوا الناس تعبر على الشعور تاعها وتعبر على المطالب تاعها هذه لا كيسيون برينسيبال حنا الشعب هذا دانا دايرين فيه ثقه بس هذا اسكو الغوفرنمون جديد ماشي جديد وكذا من الناس نديروا فيه ديكا نديروا فيه ثقه دوكا مازال باسكو بور لانستون واش بينوا لنا ماناش دايرين فيهم ثقه نقول لك صح كمال يروحوا يتنحوا كاع c'est-à-dire que moi ça m'intéresse pas d'interpréter ce qui se passe dans le gouvernement ils ont fait leur coup de force durant le 12 décembre pour imposer un chef d'État et comme je l'ai déjà dit c'est le chef d'état-major qui a désigné son chef d'État donc Rana dans la hiérarchie c'est les militaires, puis les civils, et puis ça continue comme ça. Maintenant, ils ont désigné un chef de gouvernement ou un nouveau gouvernement. Ça ne change rien du tout. Le système reste le même. D'ailleurs, même si on... بصح كمل السؤال المطروح ماهوش احنا السيستم هو السيستم على بالنا السيستم مازال السيستم اسكو كاين هذه بادره اسكو هذا يا اون اوفرتور باسكو لو سيستم على فان باش يبدل روحه قلنا اون لو امبوز دي شونجمون هضرنا عليهم اسكو كي جابوا واحد هذا اللي كان في السيستم il a été écarté في 2004 بويسك كان يقولوا كان بروج دو بنفليس دونك il a été écarté دونك مغضوب عليه من النظام بوتفليقي اسكو ما يعتبرش هذا اون بوسيبيليتي باش نبداو نخدموا حاجه باش نقدروا قال واش قال باش كي يتنحاو كاع نتفاهموا معاهم وقتاش يتنحى وقتاش يروح سفيان فهمنا ça prend au moins 5 ou 6 ans la transition donc est-ce qu'il y a une possible ouverture ou là pour toi non c'est vraiment rien n'a changé non le système il est là pour rester et oui il veut rester ça c'est fixe mais si on regarde un peu dans la composante il est en train de prendre parmi les siens parmi sa clientèle il ne change pas c'est-à-dire que c'est les mêmes qui reviennent c'est une pièce de théâtre les acteurs sont connus c'est le même texte c'est le même scénario c'est les mêmes acteurs rien n'a changé dans le décor c'est les mêmes qui tournent. Le Premier ministre qu'ils ont nommé, c'est un gars du système. D'abord, il est connu pour ses affaires scabreuses qui sont rapportées par la presse. C'est s'avère qu'il est impliqué dans ces affaires criminelles. Qu'est-ce qu'il fait comme Premier ministre C'est une énième... On va faire les affaires criminelles. J'ai cherché, peut-être j'ai raté quelque chose. Non, mais ce qu'on lit dans la presse... Non, mais la seule information اللي خرجت باللي وليدو شريك مع وليد تبون dans une affaire تاع boîte de communication. Non, c'est la seule je chose. peux pas l'incriminer. Non, mais je parle, est-ce qu'il y a de l'information la presse, dès que la presse commence déjà à traiter des informations qui lui sont attribuées directement. Donc, soit il fait un démenti, soit... C'est ça la politique. Quand on s'engage en politique et on parle au nom du peuple, on gère l'argent du peuple, et on doit être clean, on doit être propre. Maintenant, s'il y a un média ou une personne qui attaque ta réputation, le minimum, c'est que tu l'attaques en justice ou tu réponds pour dire que non, c'est faux. Donc, pour dénoncer la diffamation. Mais, grosso modo, si on regarde un peu ce qui se passe sur la scène nationale, le vendredi passé, qu'est-ce qu'ils ont réservé aux manifestants? Le Baltadjia. C'est un procédé connu qu'on a vu et c'est déroulé en Libye. Ils l'ont fait en Égypte. Le Baltadjia, ça sert à quoi? Ça sert à payer des gens, à des voyous, des repris de justice pour provoquer la violence parmi les marches. C'est pour pousser les gens à ne pas venir dans les marches parce qu'ils vont avoir peur, c'est créer un climat de peur. Donc, mais يجيوش الخوف et tout ça. جوج باش كي يكون خوف في les marches في المسيرات الشيوخة والعجايز les enfants ça ما يجيوش. Donc يوليو يضعفوا في الحراك. كي يضعفوا في الحراك la deuxième étape c'est d'y aller vers les négociations. التفاوضات. كيفاش التفاوضات هادو؟ يخرجوا الارانب تاعهم الزبائن تاعهم يقولوا لك هادوما الممثلين تاع الحراك نبداو نهضروا. دونك rien n'a changé. Le système il est dans la contre-offensive. دونك rien n'a changé pour الناس اللي يسمعوا فينا ما كانوا الاخ قال لهم الشوا ما كان شوا ما كان والو يديروا الشوا هنا مي حنا مازال ما كناش شوا دونك مازال ما كان لا كاشير لا شوا pour كريمه elle a pris un petit congé
دونك على هذيك ماهيش حاضره ماشي قال خافوا النساء ديجا بداو ما يجيوش. دونك كريمه ما تخافش الي جوست اون كونجي ماهيش حاضره معنا اليوم. اي نشكر كل ما يعلقوا بيان سور فو كيستيون فو كومونتير سون لي بيان فيو نقدروا ناخذوهم. خويا سفيان شفت هنا غير شويه بيسيميزم قال لك والو اسكو تنصيب رئيس الحكومه هذا جديد يقدر يعتبر بادرة خير كونه ما عندوش علاقه مع الحكومات اللي كانت قبل 22 فيفري دو فاسون ديريكت يعني. لا شوف النظام السياسي ككل عايش في ازمه ازمه الشرعيه. دونك هذا البريمي المشكل تاعو. المشكل الثاني تاعو عايش في ازمه الشرعيه وكان ازمه الثقه. يعني ريبتور دو كونفيونس، الشعب ما عندوش ثقه في هذا النظام. النظام عندما يعاود يبدا يدير حتى الاصلاحات ولا يقوم باصلاحات ولا يعاود يخفض على نفسه الازمه، عليه انه يربح الثقه. كي يربح الثقه جو بونس انا حسب رايي ما يقدرش يعين ناس بغض النظر تاع انه كان مع بن فليس ولا تاع، لان بن فليس في الحقيقه الامر هو نفس النظام، لانه il veut le changement dans le système pas le changement du système. فماهوش تغيير النظام، تغيير داخل النظام، يغير فلان وفلان. عندهم صراعات شخصيه لانه كانوا مع بوتفليقه وبعدين ما تفهموش مع بوتفليقه الى اخره. هذا هو، لكن ما همش عندهم نظره تاع تغيير النظام السياسي. دونك النظام بعد يعاود يربح ثقه الناس، لانه حتى لو يكون عنده حسن نيه، حتى لو يكون عنده حسن نيه، يا بروبليم كاينه كريز دو كونفيونس. لا كريز دو كونفيونس هذه لازمت لك اولا بونسكو الجزائر ماهيش عاقره انه يلقى فيه شخصيات اللي عمرها ما كانت حتى في البيروقراطيه، يعني ما كانتش اصلا في القرار شاركت كمستشار ولا امين عام ولا كذا. كاينين جزائريين عندهم مستوى وقادرين يسيروا حكومات ما اذا كان عندهم الثقه وما عندهمش ارتباط بالنظام السياسي. كان المفروض انه يخير بهذا. اخويا سفيان عباك لو بروبليم كو تو بوز الي ريلي الموضوع تكلمنا عليه وتقدروا تنترفينيو باسكو هذيك تاع يتنحاو كاع الناس كاع كانوا يسقسيو وين يوصلوا شيف دايره البلونطون اسكو نوصلوا للشومبيط اسكو كان السؤال هذا كانوا يتنحاو كاع. دونك هذا كيما هذا اللي جابوه انا قلت لك ولا سمعتوا لونترفيو تاعو في لا تيليفزيون في لا راديو الجيريان جازو موا دافريل اون فرونسي اون عرب. كان عنده ديسكور تقول قال بلي ازمه ثقه، وقال مام هو قال واش هو يدير الوقت هذاك كان يجمع لي ماجور قال بلي لازم عنده يعني كي تسمع الديسكور تاعو كيما انتم واش تهضروا حراكيست بلي كاين بروبليم تاع الثقه بين الاخر خدم في الدوله ما خدمش في الدوله. هو ما كانش عنده بوست بوليتيك دون سونس بوليتيك دون سونس كان وزير ولا كان عنده دي بوست سكرتير جينيرال ولا لا كيسيون لا ترانزيسيون هذه اللي لازم ترانزيسيون ميم هما يزون فرضوا نقولوا رئيس لا ترانزيسيون تاع باغ يوسف باش يديروها بواحد اللي ما كانش والو ما عنده حتى علاقه. هذه لا كيسيون باسكو انا علاه حبيت نتكلموا على هذا الموضوع. سا با دير بلي هو ناس ملاح. انا ما كيسيون سي كو سي ان اكزومبل وين حنا كحراك اون سبوز لا كيسيون جوسكا او اون بو الي اكسبتي دي بيرسون اللي ما عندهمش اون ريلاسيون ديريكت مع السيستم دون سونس يحكموا وزاره ولا يحكموا دي بوست كلي دو ديسيزيون ويقدروا هما يجيروا اون ترانزيسيون. سي با لا ديموكراسي مي يجيروا اون ترانزيسيون فير لا ديموكراسي. انا مون افي سي با ماشي كيسيون دو بيرسون. دوكا اون بيرسون تجيب اكس ولا ايكغيك ولا زد كيف دوكا سي اون كيسيون دو داكت واش راهم يديروا اي اون جوج سويفون لي زاكت. وحنا لي زاكت اللي واش قلنا حنا ديال بلا بيكا نقولوا لي زاكت تاع فوندردي هذا اللي فات ما قال لك رفدوهم في البرج. مي قال لك رفدوهم لا بوليس رفدوهم في البرج. رفدوا البلطاقيه هذه حاجه مليحه. البلطاقيه لا فورماسيون خرجت اليوم باللي كوم كوا رفدوهم. وي مي هذه مي كونفيرمي تسمى كلش كاين في ريزو سوسيال. لكن ما تلقوش مثلا ما تلقوش صراحه بومالا والعربي من الحد كانت عندهم فرصه اون اوكازيون يبعثوا ميساج باللي اون فو تورني هذيك لاباج. مانيش ماهوش من باب نمسحوا في واحد توفى نمسحوا فيه الموس ولا حاجه. مي ديزون سي اون باج تاع الاعتقالات تاع العالم على جال بسبب العالم الامازيغي ولا على واحد كتب في فيسبوك ولا كذا اللي ما كانتش جريمه في الحقيقه، ما كانتش جريمه في بوتفليقه او المصيبه. ومن بكري الناس تهز في العالم تاع الامازيغيه وما كانوش يشوفوا فيها مساس بالوحده الترابيه الوطن. دونك كانت عندهم اون اوكازيون دو فير ليبيري لي بيرسون. علاش؟ لان رئيس الجمهوريه ولا رئيس مام الحيد لانه كان حكومه انترميديير اللي كاين وزير العدل يقدر يعطي تعليمات القانون الاجراءات الجزائيه الكود دو بروسيدور بينال يبو دوني دي انستركسيون النائب العام
النائب العام المحيط كل شيء في المرافعات، سادي باغ اكزومبل يا ان ابل طلب تاع الافراج المؤقت، تقدر النيابه ما تعارضش البارتي تجي ان انستركسيون، هذا امر عادي ماهيش قضيه الاستقلاليه. ستادي لو مينيستر بو دو لا جوستيس يدون دي انستركسيون والحيد ما تعارضش لا ليبراسيون كونديسيونيل ولا الى اخره. على الاقل تبدا اجراءات انه الناس ما نقولكش راح تجيب الثقه 100% باسكو الثقه من عدمه منذ مده، سي تري ديفيسيل دو ريكيبيري. دونك انا متفق مع يوسف، نون سيلمون لا كيستيون تاع لو شوا دي بيرسون احسن. انا نحسب ان نشوف 42 جزائري، جو بونس كو كاينين ناس اللي قادرين، انا نحسب رايي اللي قادرين يكون ما همش في الكان وفي السلطه مهما يكون، بعد ما يبقاش القيل والقال، بعد نحيو القيل والقال، لانه القيل والقال ديجا يفزد لك الثقه. دونك il faut ramener des personnalités sur une position très radicale, une personnalité جديده avec des mesures les mesures تاع الواضح، لان هذا وزير الاول رئيس الحكومه كي خرج من لودونس من جلسه مع تبون، تكلم على القضايا المتعلقه بالقضايا الاقتصاديه والاجتماعيه. دونك il a été chargé pour les affaires économiques et sociales، ما هوش مكلف بحل المشاكل الشرعيه النظام هذه. هو سور ما جو بونس كو سي ان برانسيب تبقى في التبون. دونك سا شونج ريان دي تو. دونك الحكومه هذه ماهيش مكلفه بحل، نو ماهيش مكلفه بحاجه، يعني ارفا جيري لا ترانزيسيون حتى بالك يديروا انتخابات. نو اون ترانزيسيون بالنسبه لهم باش يديروا انتخابات تشريعيه، بيسك بدا الكلام على هذا. كمال جوست بور ريفونيغ ناصر، بن بيتور التقى اليوم واسمه سي تبون، بن بيتور كي تي كونسيديري كوم اون بيرسوناليتي تاع الحراك، كي تي بيرسو كوم ايتون ان ممبر دو حراك، بيسك بون ماتون اون بو سو ميت داكور سور سا ولا، مي كثير من الناس يعتبروا بن بيتور باللي اون دي بيرسون تاع الحراك. اللقاء مع تبون، اسكو يعتبر هذا انه الحوار مع اعضاء تاع الحراك بدا؟ اسكو تعتبر هذا خطا من طرف بن بيتور انه قبل؟ ونذكروا باللي سي ميم با الصحافه تاع النهار ولا الشروق اللي خرجوا لانفورماسيون، دونك سي با اون انفورماسيون اون فويت يحبوا يديروها انديريكت، نو سي رئاسه الجمهوريه دارت بيان رسمي قال اليوم التقينا السيد فلان وقصرنا معاه، ورئيس الجمهوريه قصر معاه وهضر معاه. تبون الاخر كما سبل بن بيتور. واش كان اون 99 كان هو اللي علمنا على النتائج تاع التزوير تاع بوتفليقه. Il était le premier ministre de la France de Bouteflika. On se souvient bien. En 1999, six candidats se sont retirés, ils ont laissé Bouteflika tout ça. جبدوا يعني ستة لي كونديدات جبدوا روحهم، وبقى غير بوتفليقه وحده، ورئيس الحكومه هذاك الوقت كان بن بيتور. وبوتفليقه قال لهم لو كان ما تزوروليش ب 74% على الاقل نروح نرجع لبلادي. بس بلادو كان في دبي ماشي في الجزائر. Ils lui ont donné 76%, si je ne me trompe pas, 76%. Donc Ben Bitour هدايا. Moi, je questionne sa crédibilité sur le plan politique. Sur le plan politique. Il a cautionné l'élection de Bouteflika avec une fraude électorale caractérisée. Donc aujourd'hui, s'il se présente devant Tebboune, ça me pose aucun problème. Non, est-ce que tu as la même réaction? Non, je suis d'accord. Non, je suis d'accord avec Kamal. كنتوا حتحطوا ترانزيسيون. Non, شوف. يوسف راني غلطان ولا كيف ما كانوش يحطوا ترانزيسيون؟ لا تقدر كما قال il a donné un petit peu l'historique Kamal. Balak, il y a eu un revirement pour des raisons XY, on rentre pas, ou la malhérak. Mais il y a une chose, pour moi, ce n'est pas un représentant du Hirak. Jamais marché. Il n'y a pas de représentant. Donc, il a rencontré à titre personnel, c'est-à-dire s'il a rencontré comme ancien politicien qui rencontre le nouveau désigné, j'aime pas le président désigné, mais ça lui donne aucune légitimité, le fait qu'il a prononcé peut-être une ou deux phrases sur les plateaux d'Irananim al-Hirak, ça lui donne aucune légitimité parce que pour l'instant, la force du Hirak, c'est qu'il n'y a pas de représentant. Maintenant, ma question, ce n'est pas ce qu'il est représentant. Ma question, c'est que d'un point de vue symbolique, Sid Hada, il était associé au Hirak. Il y a une nas في الحراك
à travers les activités, à travers. Il aurait Il pu. est associé comment? Est-ce qu'il Non, a mais- marché un jour? ما باش Jamais. قول لي خليه انا يسمع. نقول لك اسوسي او با انا ما يهمنيش اسوسي ولا با. انا واش يهمني دوكا في لا سيتواسيون اللي رانا فيها دوكا انا بور موا il y a aucun dialogue aucune discussion avec ce pouvoir tant que les exigences du peuple ne sont pas acceptées et implémentées. ماناش نقولوا حاجه ماناش نطلبوا المحيل. واش نطلبوا؟ نطلبوا حوايج سامبل. اولا arrête la répression sur les manifestants. Il faut arrêter les دوك حريه دخول العاصمه الاعتقالات هذوك يطلقوا المحابس هذوك. لي بونكارت كيما حبيت هذه اولا. ثانيا اطلقوا الصراحه هاد الناس ما داروا والو. الناس احنا كامل على بالنا الناس شوف الدنيا كامله على بالنا بلي هاد الناس ما داروا والو. هضروا برك هضروا تكلموا كتبوا ان ارتيكل بعث بريه واحد دار دي كاريكاتور ديسينا برك ديسينا. En fait, compte Dessina, il a prévu qu'est-ce qui va arriver parce que la preuve ولا واحد دار شعر ان جون دار شعر مازالوا في الحبس 18 موا. كيفاش دوكا ما تقوليش انت تروح تتلاقى معاه باش تعاود تولي تقول ما فينالمون سا با مارشي سان سا ريان. دوكا هادوما شوف كاين 3 انا امون افي بالك مانيش عارف واش هما الارا تاعكم. هادوما لي 3 اكزيجونس. arrête la répression. 2 liberté تاع كامل لي ديتوني. 3 ouverture des médias. علاش هذا الديبا هذا اللي هو يدار هنا اليوم عندنا علاش نديروه فيه حدايا في فيسبوك ولا مش عارف مونريال على ما ينداش في لي شين دو تي في الجيريان. اوفري لي ميديا خلي الناس تهضر خلي الناس تعبر على الاخر. واحد الاخ سور لا باج باسكو جو ريبرون لي قال لك يسمى الحيره كان مع بن بيتور وكيستدعى تبون ولا ضده. واحد اخر قال لك اسكو دي تو سامبلومون كو سيت رونكونتر كاش ان بلان élaboré par le régime. يعني لا رونكونتر entre تبون et الاخر. Pourquoi pas ce slogan pour الحراك uni à travers les villes, libérer les détenus après les autres demandes. يعني انا لا كيسيون ثاني نطرحها لك باسكو انت خدمت سور لا كيسيون كونك محامي دونك دافعت على كثير من القضايا تاع حريه التعبير في الجزائر. ما نظنش بلي الحراك انا سمعت كلمات الاخرين اون بارل بوكو دي ديتوني جو بونس كي فو اون بارلي تسمى الناس في الحبس ولادهم راهم بصح ما نظنش بلي كاين ريسك بلي راهم هما يزيروا في الحبيل على هذه ومن بعد يطلقوهم كاع وحنا شغل نفرحوا. قال شوف اسكو ما كاينش ريسك على هذه؟ لا شوف الريسك يقدر يكون هذاك تاع الاطلاق صراحه بصح هما يطولوا ما يطلقوهمش نزيروا كي يطلقوهم نفرحوا. بصح لازم الناس تفهم. اني قلت لك انا تكلمنا عليها في الحصه اللي عدات اعتقد المره اللي عدات تكلمنا. كاين قوانين لان هذا تاع الناس اللي يهزوهم في الحراك لانه كاين قانون. وش يقول القانون تاع المظاهرات اللي دخلوا للتعديلات في ديسمبر 91 دارته الحكومه تاع غزالي. لان هذا هو اللي يقول لك باللي كي دير مسيره ولا دير مظاهره ولا دير تجمعات لازم تجيب النوتوريزاسيون تاع الوالي. ولا ما عندكش النوتوريزاسيون تاع الوالي معناه انت درت التجمهر الغير مرخص به. دونك يهزك. دونك حنا وبينال وبينال. دونك المطلبين مش قضيه فقط دير لي لاكراس ولا دير لي لوا دامنيستي لانه كاين فرق. رجعني للوا قبل 91 لازم تنحي لي هذيك التعديلات لا لوا 91 19 بالضبط تاع ديسمبر 91 هذه تلغيها. كي تلغيها نرجعوا للوا 89 تولي عاديه ما تولي عندك ضروه تمد غير الباركور البلديه ولا الولايه. بدات الحريه. انا دير لي ليبي دو داموكلاس تنحي لي تخرج لي فلان وفلان وفلان من الحبس مي يا توجور ان ايبي دو داموكلاس فوق راسي. الشرطي بغض النظر عن انه نلوم ولا ما نلوموش مي لو بوليسي عنده اون لوا اللي يقول له باللي هذا اللي ما عندوش لينتوريزاسيون تاع الوالي il a commis une infraction. Donc il y a toutes des mesures وحيت انا لا بروبوزيسيون اللي نحب نديرها انا نقول لك صراحه parce qu'il faut des mesures concrètes tu vois pour les questions تاع les prisonniers sur le plan juridique تاع les prisonniers ils ont été condamnés déjà ils sont en train de purger leur peine ou là qui sont pas encore déjà condamnés ou là les gens qui sont en liberté qui vont être poursuivis باش يكونوا يفهمونا الناس باسكو سي جامي تهضر على لي بريزوني تاع الحراك دوبينيون ماشي تاع لا نو مي باسكو سي امبورطون نو مي باسكو عباك ا مومون دوني سي امبورطون دو بريسيزي تهضر على لي بريزون دوبينيون نو مي لا احنا نتكلموا مش نتكلموا على الناس اللي سرقوا المال العام لان القانون هذه لازم تطلب. انا نقولها لك انا تطلب ماهوش لاكراس ماهوش الرئيس الجمهوريه يدير لاكراس لانه لاكراس تقيس غير الناس المحكومين عليهم ils ont été condamnés. Les gens qui n'ont pas été condamnés ou là les jugements ne sont pas définitifs ما تقيسهمش لا غراس. هذه لازم يديروا une loi d'amnistie وتحدد الناس
الناس الحايد تعرفوا على الناس اللي هاو ديجا في الحبس اون ديتونسيون بريفونتيف ويستنى في المحاكمه، ولا حتى الناس اللي في الخارج اللي عندهم احكام غيابيه ضدهم ويحكوا شيء. هذه هي تعاود ترجع نوع ما الثقه. الناس المعارضين اللي في الخارج اللي هاربين لاجئين سي دي ريفوجي وبالكش عندهم دي كونداناسيون، بلا لوا دامنيستي تلغي لهم هذاك الخطر، يقدر يعاود يرجع لبلاده في امان. باسكو البلاد اللي كان هما عندهم المقصود تاعهم انه مرحله الانتقاليه، c'est une transition. La transition, il faut que toute la participation de tout le monde. Donc il faut prendre des mesures تاع الناس الكل تعاود تجي تشارك في بلادها. اللي في موريال ولا اللي في سان فرانسيسكو لازمك يعاود يدخل لبلاده، ما يدخلش هو خايف يقول لك انا في المطار يحكموني. هذه ماهيش حياه انك تبني الجزائر. الجزائر اللي كان ما زلنا نخافوا اني مرهب نروح المطار هو ريبو مدن وبالكش يعتقلوني، ما بقاتش الحياه كيفاش. دونك يفو كو دي ميزور كيما هذه لوان دامنيستي، جو دي بيان لوان دامنيستي اللي ما تتعلقش بالمال العام. لا، المال العام اللي يكسلي والقانون واضح، تتعلق بالناس الجانب السياسي يعني المعارضين وداروا لهم تهمه تاع احباط معنويات الجيش والتآمر وكذا الى اخره، وما عارفين باللي ملفات مرفقه. دير قانون العفو ينحي سا كومونس هذيك النوع ما باللي ما نقولش باللي هي كونفيونس 100%، باللي بدايه الحياه سي ان ديبي. تمكن الناس يجيو يدخلوا، الناس تبدا تهضر، القوانين اللي كانت تقمع لي لوا باسكو سي با لاتيتود، باسكو اليوم ما يطبقش عليه القانون، ولكن مادام القانون ساري مفعول اتو مومون يقدر شكون ما يضمنليش اللي غدوه يعاود يطبقها ليه. هذه لا كيسيون كو جالي بوزي. شوف لو كان نرجعوا شويه للور، قبل ما يروح بوتفليقه يافي الخضر ابراهيمي كي جا فولي رونكونتري دي بيرسوناليتي بوليتيك. لوي ميم هو قال لك بلي انا جيت بصفتي كدبلوماسي ماشي النظام اللي جيت باش نحل المشكل بين الشعب والنظام في بلادي. يعني حب بلاده وجا، وكاينين اللي يشكوا بلي النظام اللي بعثوه باش يحاول كيفاش هو النظام اللي بعثوه تما باين. نو كاين هو قال لك هو باينه بعد هذيك ما فيهاش شك. هو جابوه هو اسمه هذاك عمامره. قال لك بلي انايا ما بعثليش النظام، انا جيت بصفتي كجزائري باش قالها ما عليناش، ما راناش ندافع معاه عليه باش نشوفوا الوضعيه وين كنا في الوقت هذاك. وكاينين شخصيات راحوا هضروا معاه والحراك كان طاح عليهم، قالوا بصفتكم كيفاش تروحوا تهضروا مع الخضر ابراهيمي؟ شكون اللي بعثكم؟ علاش تهضروا في الحاله وين الحراك راهي ينادي بالتغيير الجذري؟ واش بدل من هذاك الوقت حتى اليوم هذا؟ واش بدل؟ ما بدل والو. وعشنا بلي بينا بالنظام هذايا ما عندوش النيه باش يبدل حوايج باش الشعب يولي سيد في بلاده. بصح كمال انا نقول لك واش تبدل. تطرح السؤال نجاوبك. روح النظره تاع الناس اللي يعني في هذاك الوقت كان النظام تاع بوتفليقه قايم، وانا جو سو كونتران تفيغ لافوكا دو ديابل كما العاده. دونك النظام هذاك كان مازال يحيى، كان مازال سلال، كانوا مازال حاكمين هما. واش يقول لك انا شعبي هكا بسيط، يقول لك اسمح لي داو الحبس هذا، داو سعيد، داو توفيق، نزار روشيرشي، تسمى كاع اللي كنت تكرهوهم. قلت وكانوا كل سمانه نقولوا زيد رفد هذا بينا، رفد طليبه، رفد طليبه، جمعي رفد جمعي. صديق كو يفو كومبروندر باللي لو بروسيسوس اللي صرا يقدر الانسان يقول لك واش حاب اكثر من هذه. دونك واش جاوبوا انت؟ زيد التبون، زيد في التبون، وكون يرفد التبون وبعد واش زيد في التبون خلي لا بريزيدونس هذاك الشعب. نومي كي ترفد كمال لو بروبليم التبون سي سا لا رياليتي. دونك التبون تروطار شوف واحد اخر. حتى التبون حتى شوف النظام. نومي حبيت نفهمك باللي كاين ان بروسيسوس ما نقدروش حنا في الحراك نيجليجيوه، باللي كاين حوايج نداروا دوك حنا اوكي نديروا حنا اسكو سي ان سين. لا ما قلتش نسين، انا جو بارل دو لا بيرسون. لا اسكو هو جوستومون نتفق معك باللي داروا هذه الامور هذه تاع قضيه معاقبه اللي اختلسوا الاموال يعني شو نقولها لك 15 سنه نحكموا عليهم. باسكو وحنا في كيبيك كانت عندنا الفرصه قضيه محاربه الفساد. اي مش قضيه لا جوستيس، سي با لو رول سالمون دو لا جوستيس دو ريبريمي هذوك الحاجات، سي اوسي دو كومبروندر لو سيستيم كيفاش الحال. عندك تا اولا حاجه في الدوله ما صارتش، عندك دو زونسيان شيف دو غوفرنمون
لي زاني دي زاني وهما يخلصوا يختلطوا في المال، ينهبوا المال العام وما صارتش. دونك يا بروبليم، عندك دي مينيستر، عندك دي جينيرو، هادو كامل تو سي سيستيم. واش هما القوانين باغ اكزومبل il faut aussi des commissions d'enquête administrative pour voir le système. Est-ce que parce que le Premier ministre يختلس لانه ما كانش رقابه؟ كيفاش ما كانش رقابه؟ est-ce que c'est le parlement qui est faible selon la propre de la constitution؟ لان هذه هي الامور ماهوش تدخل لي مثلا اليوم يوسف تدخل لي الحبس، وقدر تكون انا نقول لك صراحه لان ظلم قادر يكون يقدر ما احترمولوش، وهذا هو الخطوره، ما احترمولوش المحاكمه العادله لا بروسيدور. وهذه الخطوره تاع الناس لازم نولهم، لان وش هي المتهم هذا المجرم كي تنتهك له حقوقه، لا الناس ما تبقاش في الشعبويه وفي الحماس، قادر دون 5 ans يدير يولي لا هذاك المجرم خطوره تاع الدوله عندما تنتهك حق مجرم يصبح انت حولته من مجرم الى ضحيه. يولي يقول لك انت ما حاكمتش محاكمه وظلمتني، ويدوموندي مام يعوضوا له. اكزاكتومون. اذا درنا يعني بلد القانون، يعني دوله القانون من 5 سنين يقدر هو سرق صح، بصح فيها ان فيز دو بروسيدور اللي هو يقدر يقول لك انا دوك اليوم مطلوب. جاي با ناصر حبيت رياجي بارابور لكو هذا تاع انا على هذه تاع اللي حكموا سلال والله هو في الامريكان على بالو الكومبا تاع الكاتش هذوك كاع مخدومين. شوف طايح عليه بصح الدم ما يسيلش. بور موا سي ان كومبا دو كاتش. هي شوف حنا فاهمينها كاع باللي سي ان كلون كونتر ان كلون. لو كان يحكمها الكلون الاخر كان يدخل الاخرين كاع للحبس. اكزاكتومون. يحكمها هذا الكلون دخل اكزاكتومون. حنا شوف لامين هضرنا وقيلا لا بروميير ايميسيون على لا ديفيرونس انتر اون ريفورم اون روبتور. الشعب خرج طالب بلا روبتور قطيعه. الو هنايا دوك النظام هذا او سيا يدخل لنا شغل اون ريفورم ماسكي. الو كو حنا الشعب خرجنا كاع وين نخرج في 22 فيفري هنا في 24 في سان فرانسيسكو في مونريال في باريس خرجنا على قطيعه سي روبتور افيك لو سيستيم. والازمه تاع الجزائر هي في الديبي كاع ازمه ثقه. الشعب ما ولاش يثيق في الحكام ديالو، على هذاك اللي خرج الشعب خلاص ما بقاتش ثقه. وانا بور موا النظام اكطوالمون il fait rien باش يعاود يرجع الثقه هذيك، باسكو كان هو دوك واش هو يدير او سي يرجع الثقه في الشعب. كي ترجع الثقه في الشعب خلاص البروبليم تاعو يقلي الحراك خلاص، مي الثقه ما توليش بهاد شوف لامين شوف النظام هذايا او ديجا قلت بلي كاينين الناس دخلوا لي زون بريزوني حبسوا عليهم باسكو نهبوا الاموال تاع الدوله. كيفاش حبسوا عليهم؟ حبسوا عليهم بلا جوستيس تاع التليفون هكذا. دونك ما خرجناش اوني با سورتي دو لوبيرج. او ديجا رانا حابين نبنيو بلاد تاع الديمقراطيه، دوله تاع الديمقراطيه، دوله تاع الحق، والحق ما راهش يمشي بالحق. صدر كيفاش نقدروا نديروا ثقه فيهم؟ الثقه هذه سي كيك شوز لا كونفيونس، لا كريز دو كونفيونس اللي تري ديتيرمينونت دون زي سوسيتي. شوف هادويا شحال من رئيس جاز، شحال من الشيف تاع الحكومه، شحال من وزير جاز وخذا الى حلف على القرآن، قسم على القرآن وكان فئه من الشعب كان امنوا به. واش داروا؟ انتهكوا اول حاجه امام ربي والله عباك رجعتوني دوكا نسمع يوسف باسكو ما سمعتوش باسكو هضرنا. رجعوني لواحد لا كيسيون اللي يعني اللي بيرتينونت parce qu'elle est posée في الساحه même si elle n'est pas posée de façon explicite بصح موجوده في الهواء تاع النقاش سورتو باغ لي جون اللي ربما اقتنعوا باللي ديمارش تاع النظام. المشكل اللي واقعين فيه سي كو النظام هذا هو نظام فاسد، تسمى الشعب خرج عليه باسكو قالوا يا ودي سقم روحك من خلاص قاطع مع النظام. دونك حنا ما ندومونديولوش هو يكون مسقم. هو اذا دا ويحيى وسلال الحبس هو ماهوش قانع ولا ماهوش حاب ولا باش يدير يعني عداله مستقله. مسح امور فدهم راهم في الحبس لو طون تجي العداله المستقله باش تعاود تشارحهم. شكون يشرعهم عليهم هما ثاني بالك يشرحوا. انا راني خايف ان العداله المستقله تطلقهم. اي اكزاكتومون. لا يوسف لا يوسف لا لوجيك دان جوج تختلف. نعطيك هذه ميم دون لا جيستيس ترانزيسيونيل كيفاش الاشكاليه اللي تطرح في المستقبل اللي كانت تحاسب خوفنا درك تحاسب لي جينيرو تاع اللي يقدسوا ولا حاجه الى اخره. لا
في بعض الاحيان كاين مجتمعات ما يروحوش المحاكمه، علاه؟ نعطيو هذا ديكزامبل، خالد نزار تو الموند بونس باللي مجرم، باللي كان مسؤول الى اخره، مي عندها جوج لو دروا لازموا لي بروف لو فاردو دو لا بروف. y a sa propre logique, tu vois. Qu'on يدخل له الشك في الدليل، tu ramènes une preuve mais il y a un doute، ولا جبته d'une façon illégale، جبت تحصلت على دليل بطريقه غير شرعيه. باغ اكزومبل درت ايكوت تليفونيك، سمعتك sans موندا تاع avoir كل شيء، tu vois. دونك هاي اللي ريسك. دونك انا نروح للكلام، نفس الكلام تاع ناصر premièrement c'est un règlement de compte entre les clans، ou la deuxième des choses c'est pour absorber هذيك le mécontentement، يقول لك هيا نخلي الشعب او دخلنا الحبس ايا سي بون. رانا في البريكولاج والشعب الحمد لله يعني نو الشعب كمل يعني بحيث، وهذه هي اللي تاع الجمعه اللي قلتوا انتم. انا كنت خايف قلت خلاص انا نو ما نقولش خلاص، مي خايف، يا ريسك باسكو جو نو سوستيم جامي. انا عندي قاعده اني جامي جو سوستيم لادفيرسير، عمرك ما تحتقر ولا تحتقر القدره تاعو، حتى ولو كان مع كل احتراماتي الواحد حمار قادر، باسكو ليرار تاع واحد في استراتيجيته كي يعود عندك الغرور باللي خلاص سي فيني، يقدر انا جافي بو بور باللي مع لو فينيراي ينخفض خلاص ولا كذي avec le tapage تاع لي ميدياتيك لا بروباغاند. هنا لو بوبل لا روسي في حاجه نقولها لك من 22 خرج الاخرى هذه من 22 فيفري حتى لهنا اللي ديفيني ايمينيزي من لا بروباغاند، باسكو لي ريجيم با حاكمين بلا بروباغاند، نهار راحت لا بروباغاند سي فيني. باش نقول لك هاد لا كيسيون تاعك تفاصيل مليحه لا كيسيون هذيك، باسكو صح بالك كاين الناس يقول لك داروا دونك سي اون كيسيون كيفو بوزي. بصح حنا لا كيسيون برينسيبال تاع الناس كي خرجت كيما قال لك سيتي اون ا دوموندي اون روبتور، تو لي جون اون دوموندي اون روبتور، لي زون دوموندي السلطات تولي للشعب، هكذا مدنيه ماشي عسكريه، هذه هي لا روبونديكاسيون برينسيبال. دوكا ان بوفوار كونت il est devant une pression pareille، et bien sûr il va lancer, il va me donner quelques personnes en pâture، يمد quelques personnes قال يا ساكريفي هذا ساكريفي هذا، دير تشوف باللي هما ils ont pas علاش ما كيما قلت انت علاش ils ont pas sacrifié tout dès le début، بداو بالعقل وكان الحراك حبس جوست خاطر يحيى، وكان حبسوا فيه يحيى، هذا ما يدوش الاخرين. دونك هذه هي. دوكا حنا encore une fois c'est pas une question de personne، encore une fois la demande c'est vraiment des mesures pour aller vraiment à une démocratie réelle. هذا واش نرجعوا لها. donc طارق قال لك ce qu'on appelle les failles de la procédure judiciaire, chose qui engendre la nullité de l'affaire. Naïma قالت لك j'ai appris qu'en Algérie que le Hirak appelle à la tenue d'un congrès national, donc composé de syndicats libres, associations, et pour sortir de ce labyrinthe. Que pensez-vous? Est-ce que حضرنا عليها directement la dernière émission قضية la plateforme. Est-ce que le Hirak ماشي il va définir des représentants, parce que qu'il y a une grande confusion, hein. Quand les gens parlent de structurer le Hirak ou là, ils pensent tout le temps à un représentant. Quand on parle de structuration, les gens commencent à parler entre eux et à faire un congrès au niveau local. Toi, tu avais proposé ça depuis le début, dans chaque village, dans chaque ville. Est-ce que le Hirak لازم يبدا هذه زي يقدر تكون كسره كيما هكذا 5 6 يبداو يهضروا ببعضهم وبعد 5 يتلاقاو مع 5 يتلاقاو مع 5 حتى Est-ce que c'est réaliste ou est-ce que c'est faisable? Il y a deux voies. Actuellement, il y a deux voies qui s'offrent au Hirak. Il y a la voie de la négociation individuelle. Chaque parti, chaque personnalité يروح négocier. اللي بدات اليوم انا بالنسبه لي الباب تحل. En québécois اسمه la glace c'est brisé là. Ce mardi là les étudiants vont le crucifier en public et puis بطريقه معنويه ما تخلعناش. Moi je suis radical, c'est comme ça. C'est une révolution, il faut être discipliné. La révolution elle ne peut pas aboutir sans discipline. Donc, تهضر معاهم. La révolution, c'est deux choses. Un objectif, une discipline. C'est deux choses non négociables. On est dans un manque de discipline. Et le Hirak, qui doit interpeller quiconque qui veut négocier avec le système au nom du Hirak. Ce système-là, il voit, il y a deux voies. Il y a la voie de la négociation individuelle, soit en tant qu'organisation, soit en tant que personnalité. Il y a la voie de la négociation comme Hirak. Ben Ramadan, le congrès de la Soumam, c'est le FLN qui représente
la révolution. Personne ne peut négocier en dehors du FLN. Le Hirak, c'est la même chose. Aujourd'hui, le Hirak, personne ne peut négocier en dehors du Hirak. Maintenant, c'est qui ce Hirak? C'est qui ce Hirak? Avant d'arriver à cette question, est-ce que uniquement le système a contacté, est-ce qu'il a fait appel uniquement à Benbitour? Sûrement à d'autres Il a personnes. appelé à d'autres personnes. Pourquoi d'autres personnalités n'ont pas voulu y aller? ولا بالك لا جندام جايين مرة. Chaud. On va voir ceux qui vont participer, s'il y en aura. Benbitour, pourquoi il a participé? Il se doit de s'expliquer. Et au nom de qui il est parti? Il n'a pas le droit de discuter au nom du Hirak. Il ne Non, ouais, il a fait au En nom. tant que, non, en tant que personnalité. معليش. En tant que personnalité, c'est un risque vraiment majeur pour sa personne. Parce que, sur le plan Selmia, bien sûr, parce qu'il risque de se griller sur le plan politique. Il n'a pas le droit de négocier, parce que s'il négocie, il est en train de sortir des rangs. Maintenant, comment on va y aller négocier en tant que Hirak? Et c'est clair. Le Hirak, il est composé de plusieurs... اسمح لي كمال برك بعد ما نظلموش الناس مي اسكو لوي راح ينيغوسي ولا راح يقول التبون Il est en train de reconnaître un pouvoir qui est décrié par le peuple. C'est grave. خلينا entre la forme et le fond le fait d'accepter une invitation تاع مع التبون هذا Il n'est الشيء pas engageant en fait. وما بين وش الكلام اسكو راح ينيغوسي ولا راح ليه يقول له سي محمد باردون تاع يقول له سي محمد الطريقه تاعكم هذه Il peut lui dire à travers la liberté, à travers le Watan. هذه لا سي لا فورم هذه سي لا فورم هذه سي لا فورم Mais quand tu es... Maintenant, tu poses Ça, un problème. je pose un problème en termes de légitimation d'un système. Ce système-là a été délégitimé depuis le 22 février et il n'existe plus aux yeux du peuple. C'est un adversaire qu'il faut abattre. Maintenant, ils nous ont imposé un chef d'État à travers les urnes. On connaît les résultats, on connaît comment les élections se sont déroulées. Donc c'est un président imposé, maquillé en élection avec un taux de participation de 10%. Et Goulek, je vais aller discuter avec lui. Donc tu le reconnais. Le Hirak ne reconnaît pas Tebboune comme président. Mais toi, tu vas y aller négocier avec lui, tu le reconnais, tu lui donnes une certaine légitimité. Mais Kamal, il ne faut pas tomber dans un piège. Ce n'est pas une reconnaissance. On peut négocier avec notre ennemi, avec un dirigeant despotique pour elle. Oui. Ce n'est pas le fait de le rencontrer pour justement de discuter comment il parle, comment il cède son pouvoir. Ça veut dire que je lui donne la légitimité. À ce moment-là, c'est le Hirak, c'est les représentants du Hirak qui doivent aller négocier avec le représentant du système, qu'il soit Tebboune, qu'il soit le général, n'importe qui, celui qui peut بالك représenter كما قال le واحد الاخ proposa le poste conseiller de la présidence. Eh bien, زقت عليه Mais revenons واش قال مات. Je suis d'accord, ça se peut que راح باش ما راحش ينيغوسي. Mais c'est un politicien كما قلت قبيله لازم الثقه. Un politicien de sa trempe تخرج مع التبون دير un communiqué de presse. قال ها وعلاش. C'est-à-dire pour éviter التأويلات اللي انا نديروا فيها. قال tu fais un communiqué de presse. قال j'ai rencontré سميه كيما حبيت تحب تسميه بريزيدون تحب تسميه ولا مسيو تبون ولا لو روا قال فوالا سكون ا ديسكوتي باسكو لو سيل كومونيكي خرج من عندنا بريزيدون البريزيدون قال لك تلاقيناه وهضرنا معاه. الوغ كو لوي دونك اون فا ليسي بن بيتور بيتور من شهر مشى بزاف من شهر على بن بيتور. جوست وي تفضل. سور سو بوان هو باسكو كيما قال لك هو تسمى ليغور هو بن بيتور تصريح صلاحه سي بوليتيسيان مي حنا اون دون نوتر افي. ايه سي سا. L'erreur, c'est aller à titre individuel. En tant que Benbitour ou en tant que quoi? En tant que quoi? C'est ça le problème. Donc, il faut aller par étapes. La première étape, c'est libération des détenus, l'arrêt de la répression, ouverture des médias. On bat à ce moment-là, quand il y a des conditions à demain, le Hirak s'organise. On bat quand le Hirak est organisé. À ce moment-là, il peut y avoir des représentants du Hirak qui vont aller vers la négociation. Mais le pouvoir, il va pas jouer ce jeu. Le pouvoir, il a le jeu qu'il va jouer. Il va taper sur les uns, amadouer les autres. هذا هو السيستم تاعنا. La carotte et le كاين bâton. اون كيستيون انا نخرج مي باش نطرحها غير انت تانترفيني فيها افيك اون رياكسيون من طرفكم. واش الفرق بين نيغوسياسيون وحوار؟ هبلونا عباك احنا ولينا au début c'était la constitution, on était obligé de faire des cours de l'autre. Actuellement un cours de linguistique et aussi de terminologie. Politique. هيا فهمنا الحوار نيغوسياسيون. شوف الحوار سي كوا الحوار؟ الحوار سي ان ديالوج وين الناس كل واحد يعبر عن سا فيزيون لي شوز تاعو سون بوين دو في. C'est moins engageant. Il n'y a pas. Il Il n'y a pas l'objectif d'arriver à un accord. Donc par exemple نحب ندير حوايج كونكري. Par exemple دوك حنا خمسه تلاقينا. حوار. انا نقول باللي par exemple
باش تحفر الجزائر هذه. ناصر يقول بلي نو انا هذا هو الحوار. هذه وهذه هذا هو الحوار. دونك اون نيغوسي ريان. نخلصوا كل واحد يروح، ما كاينش ان اكور. ناكلوا الشوا ونروح. اكزاكتومون كيما قالوا توا. باغ كونتر لا نيغوسياسيون. Un syndicat, par exemple, un syndicat, quand il négocie avec l'employeur, par exemple, ça c'est de la négociation. La négociation, tu précises l'objectif. Voilà. Par exemple, la fin de la guerre, cessez-le-feu ou la transition démocratique, c'est-à-dire transfert des pouvoirs électifs. هذا تحدد l'objectif pour arriver à un accord إلى آخره. شوف برك كيفاش يستعملوا لو تيرم. تبون يقول لك أنا الحوار. Alors que dans les médias, il est en train de négocier. Je vois, il négocie avec les militaires sur les postes ministériels ou sur la question de ministre de la Défense. Non, mais شوف هما ينيغوسيو اخذوا وردوا الحيط pour arriver à un accord. Est-ce que Youssef ou Nasser ou Kada ou Anna. Non, mais le système, il est connu de négocier à l'intérieur du système, il y a des négociations. علاش هو يجي لي يقول لي انا نمد يدي للحوار انا نتقهوى معاك ولا نتعشى معاك ومن بعد كل واحد يروح يدارو. Donc, Dosta Ben Bitour, on va attendre mardi et vendredi la réponse à Hirak. Une des questions, on l'a abordé, on a abordé même dans le détail. L'historique le poste de ministre de la Défense في الجزائر علاقته بالكود ديتا تاع 65 علاقته بالكود ديتا تاع 92 دونك كاين علاقه وطيده avec les coups d'état اللي عاشتهم الجزائر puisque à chaque fois que le ministère de la Défense est cédé par le président, ce sera le coup d'état, au moins dans les deux cas, puisque Boumdine était ministre de la Défense et a fait le coup d'état. Et chef d'état-major. Et on peut dire aussi Nzar en 92. Là, actuellement, dans le débat public, des informations, des rumeurs, que cette question est sur la table. C'est qu'actuellement, il se pose la question, est-ce que le chef d'état-major par intérim, ou le vice-ministre ou le ministre de la Défense, premièrement, le fait qu'on l'a abordé, je pense qu'on a été un peu en avant du débat par rapport à cette question. Est-ce que cette question reste pertinente? Est-ce que le fait que la semaine prochaine, qui est le Hukuma, يقول لك باللي وزير الدفاع يجيبوها روتريتي ولا يجيبوا بالك ان سيفيل يحطوه وزير الدفاع ولا الرئيس يحكم وزير الدفاع ولو فيس مينيس يكون ان ميليتير روتريتي يعني ما يكونش شيف ديتا ماجور كما كان القايد. Est-ce que ça peut aussi être un message ماشي de solution mais un message positif? Est-ce qu'il est positif ولا والو؟ نبدا بكمال le fait que le ministre de la Défense يحطوا لنا سيفيل ولا روتريتي والو ما كان والو. Je n'attends rien de ce système, j'attends de lui de négocier comment il va partir, comment laisser le peuple organiser la transition et organiser les élections propres et transparentes pour se donner un gouvernement et des représentants dans le Parlement de manière démocratique. Moi, je n'attends rien qu'il mette un ministre désigné ou Mars ou là, ça ne me regarde pas. C'est un système pour moi. Mais c'est une partie. Il n'y a rien à. Est-ce que ça ne peut pas représenter le retrait des militaires? Quel est le colo? On a des analystes ou il avait un intérêt à la politique. Donc, en tant que militaire, il jouait dans la. Le nouveau chef d'état-major, il a moins d'intérêt. C'est un militaire de carrière. Est-ce que ce n'est pas un signe? Parce que parmi les réformes du système, c'est le retrait des militaires politique. Donc l'armée non, mais 62, 62. قبل القايد. بصح راحوا لي زونسيان. شوف نقول لك حاجه وكان نقولوا ان سين بوزيتيف سي اون ديكلاراسيون اوفيسيال من l'armée باللي يديكلار اوفيسيالمون باللي سو روتير دو لا في بوليتيك وكان لا ريفي تاعهم بالجيش نادرس بلو دو كيسيون بوليتيك وكانوا ريالمون يسوكيب دو كيما كنا نقولوا مش كيما بارتو كيما يسوكيب دو بروتيجي l'Algérie dans les frontières etc يحموا على لي سيتويان الجيريان سي اون ديكلاراسيون دو l'armée بالك يقول لك سي با كيسيون تاع بوست ils l'ont fait après les événements d'octobre mais ça n'a pas empêché juste 2 ans après toutes ces années donc il y avait un discours politique chaque mardi ولا تاع mais est-ce que سمعتوا التصوير الهضره تاع قايد صالح الله يرحمه اللي قال لك سربنا كلام هضره dans une réunion lui-même il justifie pourquoi il fait de la politique. انا عاود سمعتها كان هذاك الديريكتور تاع كومبارازات تاع النهار هذاك كومبارازات في الفيسبوك هو حب المهم
يعطي لونير القايد صالح ودار هذيك انا سمعتها جيبوا لي نعاود نسمعها مليح. Il se justifie pourquoi il fait de la politique parce qu'en fin de compte عنده un poste politique وهو فيس مينيستر. Il se cache derrière ça. لا هو قال لك بلي انا عندي منصب وهذه الغلطه تاع الحيد الغلطه تاع كل الاحزاب السياسيه. انذاك ما كانش واحد عارض قالوا له اني با كيستيون كو بوتفليقه تعيننا واحد ميليتير باسكو يان كومول دو فونكسيون سي اون فيولاسيون دو لا لوا. ضلنا عليها كلي لو جوج يكون هو وزير ما يقدرش يكون وزير تسمى نو مي سي بور سا قلت يقدر يكون بوزيتيف. مي لا ريبوند جوست رابيدمون كان نعاودوا لي دائما الازمه الثقه هذه. Tu sais que l'armée a désigné depuis 1962 tout le staff du gouvernement. Et le président Habbat. Donc, on a eu déjà un président civil. Ça n'a rien changé. Qui te dit, moi, je suis d'accord avec Kamal, c'est un non-événement pour moi. Le plus important maintenant, c'est les 3 points, les derniers. Mais même si tu vas faire, c'est vrai, quand je prends ta question en valeur absolue. Dans les démocraties mondiales, le ministre de la Défense, c'est un civil. Il fait partie du cabinet politique. Ouais, c'est le cabinet politique, c'est pas le dans le cas précis de l'Algérie, tu vas mettre un civil. Mais qui va le désigner? Si c'est l'armée qui va le désigner avec civil, on n'est pas sorti de l'aubaine. C'est pas le fait qu'il soit civil ou militaire. Parce que quand tu cours, quand tu essayes c'est un phénomène physique. Tu essaies toujours de voir la direction du vent pour évaluer ta force, comment elle va être. Je n'ai pas d'énergie à dépenser, à interpréter, à comprendre ce que le pouvoir va donner, va pas donner, combien va donner, combien. Non, ça ne m'intéresse pas. Ce qui m'intéresse maintenant, ce qui intéresse le Hirak, exactement, il faut être concret. Le signe positif que je peux voir, d'ouverture, que je peux voir, et je considère comme un signe d'ouverture, c'est que il libère tous les détenus politiques. Chauf, excepté la Aïsaba, en attendant. Et c'est comme ça, parce qu'ils sont problématiques, donc il faut les éloigner. Mais sur le plan judiciaire, en attendant que la justice soit indépendante, ils doivent être jugés. S'ils étaient vraiment mahgourines, et la justice va les réparer. Mais ça, c'est un premier point. Deuxième point. Libérer le champ politique. Jusqu'à maintenant, les partis ne peuvent pas se réunir, les associations ne peuvent pas se réunir. Mais c'est vague. Les groupes تاع الحراك. Mais يقول لك c'est vague. C'est vague يا كمال. دقيقة والله شوف. دقيقة كمال. هما يقول لك. لا ننقلها. ماشي غير هما اصبر. لا ننقلها. يا كمال. تبسها. على بالك مصباح راكوري عندكم انا نقولها لك شغل عندكم اون سو ريفونديكاسيون كلير. الطلقوا المحابس باسكو المحابس. دقيقة اصبر. الاخرين سي فاغ. المشكل سي كو دركا جو كومبرون انا البوان فيو تاع الجماعه كاع تقريب باللي شويه انت عندك شويه بتيت نيونس مي جلوبالمون هاد لا ديفيرونس ميني سيفيل لا ديفونس قالوا بريمي مينيستر شويه ما كانش غوليي او كرون بوتفليقه دو فاسون ديريكت الدنيا سي با بوزيتيف اوكي مي لا كيسيون دونك نرجعوا دو فاسون كونكريت و جو بونس اون كيسيون كون ابورد نرجعوا تاع يتنحاو كاع نرجعوا تاع لو شونجمون راديكال دو سيستيم. où je pense qu'un بالنسبة le Hirak, la question, il l'a repoussé. Et puis, que c'était une bonne stratégie de la repousser. Pour ce que j'appelle moi rendre opérationnel le slogan de lui donner une interprétation pour le rendre opérationnel. أنا ماذا بيا كل واحد فيكم خذوا 5 minutes أعطونا les idées هكذا comment le rendre opérationnel à part avec la revendication يتنحاو non mais l'ouverture du champ. Est-ce qu'ils vont autoriser de nouveaux partis politiques? L'ouverture du champ politique. Permettre aux partis, permettre aux associations, permettre aux individus et يجتمعوا. يتلاقوا كل جمعة يمانيفيستيو. هاي يمانيفيستيو كل جمعة. مي القانون كما قال لك القانون يمنعهم. القانون يمنعهم ما لا اسمع لي لا لي بارتي بوليتيك يتلاقاو. وين؟ تاع المجتمع المدني لي سانديكات يتلاقاو. شوف قضيه شوف الامين انا يفو اتر كونكري سي فري فو كونكري بالنسبه اولا لو بوفوار لازم يبريزونت دي بروبوزيسيون كونكريت مي لازم ترمينا ما يخليناش لي تروك فاغ ارواحوا نديروا الحوار ما ديرليش حوار انا نغامن لو بوبل demande un changement radical et complet du système هاي لا بروسيدور بريمو
dissolution de l'Assemblée, les institutions parce qu'ils sont plus, ils sont pas représentatifs ou ما عندهمش le rôle pour la démocratisation de la société algérienne. Primo, la dissolution des assemblées, créer ce qu'on appelle des assemblées ad hoc pour une période, tu vois, y compris اللي كان هذا تبون ماهوش طامع ماهوش حب تاع السلطه ويولي لنا هو ثاني سلطان جديد وفخامته مام كي قال بلي ما تزيدوش تقولوا لي فخامته مي دون لا رياليتي يقدر يولي فخامته باسكو يقول باللي انا دون اون بيريود تال بيريود هاي لو بروجي تاعي بروجي دي سي دو ترانسفورمي لو سيستيم هذا دان سيستيم سميه كيما تحب تيرانيك ديكتاتوريال الحاجه كل شيء vers un système plus démocratique. La période de transition commence par des institutions ad hoc nouvelles composées par des gens nouveaux, tu vois. روح دير مثلا مانيش عارف انا دير une assemblée سميها كيما تحب représentée par tous les partis politiques et la société civile, les syndicats ou les ligues des droits de l'homme الى اخره qui a le rôle d'une assemblée législative. Elle va législativer exceptionnellement pendant une période, mais aussi elle joue le rôle de contrôle d'un nouveau gouvernement. سميه كيما تحب gouvernement. ولا ما ديرش الكتيف. Parce que les conditions, ça non, parce que les conditions actuelles pour des élections propres, justement, propres et honnêtes, etc., ils ne sont pas disponibles. À la période, laisse-moi. Parce que la période, la transition, justement, c'est de reformer sur le plan institutionnel et juridique, pour préparer que le peuple il va exprimer souverainement dans des véritables élections. Je préfère. لمين انت ما عندكش اسمع لي انا فاهم حكيت نوميهم شكون اللي نوميهم اسمع يا اخي الحزب شوف الحزب السياسي معروفه اوكي تبعت لهم une convocation vous تبعتوا لي 3 chacun يبعث لي 3 représentants في تل هذه l'assemblée السنديكا يبعثوا لا ليغ الجيريان دي ديفونس دي دروا يبعثوا الى اخره يدفع عندهم كل شيء عندهم المينيستير الانتيريور عندهم لا ليست اسمع كل واحد يبعث اسمح لي حل كي نعودوا كاينه لا فولونتي بوليتيك جو دي بيان سي لو بوفوار فيريتابلمون عنده لا فولونتي بوليتيك راح يدير هاي دي بروبوزيسيون كونكريت هاي لا بروسيدور هام لي انستيتيسيون سي بو كو لي بارتي ils se réservent, ils vont demander des modifications, etc. La négociation, tu vois, parce qu'avec un papier, avec un projet concret, concret. Le gouvernement de transition avec une assemblée de transition, le rôle تاعها واش هي؟ مش préparer les élections. Tu crois que راح نجيب لك انا سلطه مستقله للانتخابات يدنا الانتخابات؟ انت ما عندكش الحق تترشح روحك. انت مواطن انت ويوسف وانا وكمال وناصر والى اخره on est des citoyens de seconde zone. La constitution ne permet حتى لنا حقوقنا ولينا ما عندناش حقنا. هذه الاولى. اثنين الناس اللي في الخارج اللي ما عندهمش حتى لو دروا parce que ce sont des réfugiés الى اخره ما عندهمش لو دروا même de s'inscrire au niveau du consulat بعد يوليو des citoyens ils peuvent هذه لازم tu dois régler. Tu as des lois, la loi d'amnistie, tu règles le problème. Deuxième des choses, reformer la liste électorale, le fichier électoral réellement national. Et puis préparer réellement une instance. صافي اسمح لي والله العظيم غير اني متبعك بصح حاجه برك شغل راس الخيط ما لقيتوش. هما لقاوهاش دائما. نو دقيقه ما لقيتوش راس الخيط. صدق سي لو في لابول هذا الشيء واش راك تقول. احنا نعرفوا ماشي احنا عايشين باغ في الكيباك ولا في كندا ولا في ليزيتازوني نعرفوا كيفاش تكون انتخابات نزيهه. عندنا بليزيور موديل. الناس اللي عايشين في فرنسا يعني اكطويلمون فيغ دي زيليكسيون بروبر ماشي نوفا سا اكزيست في بليزيور اندروا. دقيقه لا كيسيون سي كو لو في لابول هذوك اللي تنوميهم شكون يضمنوا لك بلي يديروا الخدمه اذا كان نوميتهم باحزاب اللي الشعب يشك فيهم اذا نوميتهم. البروبليم وين راه سي كوم باغو كومونسي جو با ناصر ولا دير بروبوزيسيون خلي يوسف ومعدنا انا نقول لك انا زيد شويه برك في نزيد شويه في اوكي صح معليش دونك كيما كنا نقولوا قبيله لي ريفونديكاسيون برينسيبال هادو هما عاودوا نقولهم باش تاكدوا
libération des détenus, Détenus. l'arrêt de la répression et l'ouverture des médias. Ok, donc trois هذوما. Les trois questions principales. Donc, imaginons, juste on imagine pour quelques minutes, وكان حقنا les conditions هذوك هكذا وكان كامل طابو فودي البومالا قدامنا يخرجوا ويقدروا يهضروا في الميديا. يهضروا يديروا بوليتيك يهضروا يولوا كنا نولوا كما قلنا قبل ونديروا ان كونغري ناسيونال كما قلنا قبيله يا ان ابل اليوم يا بليزيور ابل يا بليزيور بيرسون كي ابلي بار هذا ان كونغري ناسيونال كي regroupe toutes les forces politiques هذه حاجه مليحه وكان on peut le faire à ce moment-là le حراك s'organise donc le problème دوكا وين رانا فيه سي كو بون تقول انت كيفاش نخرجوا سي فري حنا قلنا يتنحاو كاع مي انا با ديفيني لو كومون لو كومون Le comment, rendre opérationnel هذا on الاسلوب. l'a pas encore défini. C'est vrai. Il y a c'est un objectif. On est tous d'accord. Même le pouvoir, il est d'accord. d'accord. Parce que ben là, je te dis هذا السباق هذا السباق هذا ماشي سباق هذا السباق هذا السباق. C'est pas possible. Donc هذا سي كو ميم اللي سرق دراهم المعيشه في الجزائر من كثر تهلكوها ما ولاتش مليحه. Il ne faut ميم اللي pas, سرق. il faut pas on tombe dans le piège de la chasse à la sorcière. C'est des risques de tenir. Attention. Ce que je veux dire par là, c'est que كما كنا نقولوا قبيله أزمة الثقة. كي تكون tous ceux qui ont participé à ce système كي تشوف انت une photo فيها 20 personnes وتقول لي 15 ont volé ou 5 qui n'ont pas volé, c'est difficile à le croire. Donc vraiment, il faut vraiment un renouveau. Donc هكذا بالك صح كاين des gens qui ont été honnêtes. Mais يوسف عندك خيارين المطلب تاع الشعب تبني دولة القانون. دولة القانون اسمع لي لا دولة القانون سي ان بري قادر واحد تشوفوا دايرها بصح ما عندكش ما عندكش دليل اسمع لي لي ريسك الشعب يقدر يشوف ولا الدولة الثورية بالضبط الشعب دولة يشوف ثورية العدالة بالشك العدالة لأنه القاضي بيخدم للشعب يخدم ضميره وكاين قانون عنده قانون قال لك العدل إذا كان ما كانش دليل سي محمد روح المواطن العادي اسمح لي ما يفهمهاش هذه ما يفهمش بيرو كور ماشي هذا هو المهم المهم كيفاش نروحوا هذه يتنحاو كاع كومون يغيبي هكذا دونك كومون يغيبي سي كو وكان يكونوا هذه دي كونديسيون برينسيبال وكان يكون فريمون يصرى ان كونغري ويا فريمون لي فورس بوليتيك qui sont représentés اللي يقبل بهم الناس دير فيهم ثقه شويه دونك الناس على بالها باللي كاين دي نون بورقعه كريم طابو فودي البومالا يزاريفا كومام الناس عاد دايره فيهم شويه ثقه هكذا دونك سي اون اريف لو فير وكاين هذا لو كونغري وي فريمون toutes les forces politiques sont représentées ويخرجوا avec une feuille de route يخرجوا avec un plan A B C D comment arriver c'est possible كون نلحقوا vers les législatives ولا حاجه كيما هذه ça peut se faire c'est pas impossible شوف الثورات كاع كي تشوف التاريخ تاع الثورات في العالم ميم الثوره تاعنا تاع 54 بدات بافيك ان ريف سادير يافي نخرجوا فرنسا كيما دوكا يتنحاو كاع ils sont pas posé la question du comment le comment جا من بعد comment sortir فرنسا جا مؤتمر الصومال il y avait des plateformes من بعد qui ont défini comment sortir فرنسا je suis d'accord مع يوسف les trois revendications et la revendication pour moi qui est aussi importante تعاود ترجعني للبروبليم تاع الفساد سي لا ليبراسيون دو لا بريس ما تنساش بلي كاع لي سكوندال اللي صراو من واتر جيت الكشاربونو لي كومونديت ils ont été dénoncés par des journalistes alors que حنا le journalisme d'enquête en Algérie اسمع لي انا حروا الصحافه انا جيت والصحافه هذيك الحره هي اللي ولات معاهم انا درت يونيتي دوكا الان تي في اعطيك حاجه نو كاين مشكل تاع لامين درت يونيتي سور لا كونستيتيسيون الجزائريين في الشابيتر تاع لي دروا لي ليبرتي لقيت 40% 40% des articles تاع la constitution la formulation تخرج لك وهذه سي لي جوريست لي كونستيتيسيوناليست يعرفوها وهنا في كندا لي كونسينس كيشوفوها ابا يقول لك هذه فيها دونجي واش يدير لك لو دروا مانيفستاسيون يركوني مثلا يكتب لك ما تعرف في اطار القانون ومن بعد يجيب لك القانون يفرغ لك الدستور ما يقدر يضمن والو بيسكو القانون على فان قانون سيتادير لا ليبرتي ديكسبرسيون كي ترجع لي انت الامريكان عبالك شي معناتها الامريكان وما قالكش باللي حريه الصحافه معترف بها يقول لك الكونغرس ما عندوش الحق يدير قانون يقيد حريه الصحافه سيتادير كو لا كونستيتيون بروتيج الليميت l'interdit الانتردي au Congrès américain de faire même une loi pour restreindre la liberté d'expression. C'est ça la rupture. C'est la rupture. Mais أنا نرجع قضية الصحافة برك. Le danger, le danger où est-ce qu'il est dans ce débat, même dans les débats qui se posent.
parce qu'on essaie de noyer poisson. le sujet et on trompe l'opinion, on lui donne l'impression comme si on n'a pas de solution, il n'y a que le système qui a une solution. C'est Exactement. très dangereux. Ce débat-là, il faut le mener d'une manière très claire. Moi, le Hirak, il a des solutions. Seulement, que ces solutions-là, pour qu'ils arrivent dans l'oreille du peuple, pour qu'ils les comprennent, il faut d'abord laisser les médias libres. Exactement. التلفزه الجزائريه لازم يدخلوها كاع الناس ماشي غير تاع الزبائن تاع السيستم ولا شين تاع النهار والشروق والاخرين البلاد لازم ثاني يكونوا امبارسيال باش هكذاك الحصات تاعهم يدخلوا كاع الناس باش يفهموا الشعب كي تكون الصحافه كاع الصحافه soit l'audiovisuel, que ce soit écrit, que ce soit, elle est libre, soi-disant, et elle est contrôlée, elle est obligée d'être impartiale. À ce moment-là, le peuple va comprendre les avis de tout le monde. Ça veut dire que ça, c'est un premier pas. On ne peut pas faire confiance à ce système si nous n'avons pas le temps dans de discuter. La chaîne nationale, la chaîne 1, chaîne 2, chaîne 3, ou le télévision الجزائرية le NTV. S'il n'est pas ouvert à l'opposition, à الحراك يفهموا في الناس واش راهم حايبين يديروا الشعب يفهم واش قادر الحراك يديروا. Les points de vue. Ça, c'est un premier point. Deuxième point, on peut, le Hirak peut aujourd'hui désigner un gouvernement. Le Hirak peut désigner un gouvernement qui va gérer une période de transition. C'est سهلة. ما على بالناش بالتبون يريح ولا ما يريحش سي با مون بروبليم. ان غوفرنمون التبون سي لو ريبريزونتون دو سيستم. Il est là pour هذه نوت استراتيجي، هذه سي لا استراتيجي لا ديزوبيسونس. اسمعني كمل خليتك بصح عندي تعليق على معليش. On va désigner un gouvernement qui va venir d'abord à partir du fait qu'on libère les médias et on libère l'espace public, les salles de réunion et tout ça. نقدروا دو كان حبينا نديروا مؤتمر وطني تاع الحراك. البوفوار يعطي لنا لا كوبول. اسكو يعطيها لنا؟ ما يعطيهاش. في الوضعيه هذه ما يعطيهاش، يقول لك ما تجتمعش. حبينا السينما تاع الجزائر كيفاش ماجستيك ولا يعطيونا السينما تاع الماجستيك نجمعوها من البدايه هذيك سي كونكري. تروح للوالي تاع الجزائر الجي تقول له الحراك اعطي لنا السينما تاع ماجستيك نجتمعوا كاع الاحزاب تاع الاوبوزيسيون ما يمدهالكش. كيفاش تقدر تدير سياسه؟ لازم النظام هذايا ينحي القانون اللي يقول لك بلي انتردي باش تجتمع. كي نجتمعوا كي يكون عندنا التلفزيون باش نهضروا فيها نقدروا نتفاهموا كيفاش ننظموا رواحتنا. اون فا فير ان غوفرنمون سمح نكمل لي سي دو كونكري باش يقولوا لك بلي الحراك ما عندوش الحلول. عندنا الحلول نديروا ان غوفرنمون دو ترانزيسيون كي فا افوار لي بوفوار دو ريفيزي لا لوا الكتورال دو ريفيزي الفيشي الكتورال. ما نروحوش بالفيشي هذه، لازم الفيشي كاع نديروها من تحت. كاينين 4 ملايين جزائريين ميتين بل اكثر راهم يصوتوا على بالنا شكون. دونك الغوفرنمون هذايا الحكومه هذه تاع الحراك elle va préparer elle va assainir le fichier électoral, va préparer la loi électorale, préparer la loi sur les partis politiques. انت عندك الحق تخلق حزب والله يسهل. يكون عندك الوقت وين تروح الماجستيك تجتمع. الوالي تاع الجزائر ما يقولكش، ولا الوالي تاع بجايه ولا الوالي تاع قسنطينه ما يقولكش ما تبقاش تجمع. دونك كي نديروا هذا الشيء نقدر نروح. في الهضره تاعك كاين دو بارتي. لا بروميير بارتي قلت باللي هضرت على الصحافه لازم الناس تقدر تهضر. شغل تو امي لو بريالابل باش نقدر نعطي فكره لازم يكون عندي لا ليبرتي ديكسبريسيون. الوغ انا جو نو بونس با كو لا ليبرتي جلي دقيقه اكزاكتومون لا ليبرتي نو دقيقه انا جو نو بونس با كو الحراك ولا الحراك سي با باسكو سي با مونوليتيك هاي اون ديفرسيتي في الحراك. جو بونس كو الحراك ا لي مويان باش يبدا يخدم سور دي بروبوزيسيون ديفيرس بلا ما تكون عندك حريه التعبير. باسكو les moyens de communication, il y a des gens qui peuvent communiquer بيناتهم. أنا je ne pense pas que ça soit une condition de préalable. Par contre, في la deuxième هذه اسمح لي هذه ما قلتلكش بيه ماشي لازم حرية. Par contre, في la deuxième partie عندك الحق. في la deuxième partie, tu as cité des choses concrètes comme des conditions nécessaires. Oui, mais هذه c'est deux choses différentes. Le fait que الحراك a l'obligation à un moment donné, je pense que le temps est venu d'avoir des propositions plus concrètes, ne sont pas reliés l'ouverture تاع البوفوار. البوفوار هو حيبقى غالق له. الحراك اكطوالمون لازم يبقاو الناس يهضروا مع بعضهم باش يخرجوا حوايج كونكريت. بار كونت باش النظام يقدر يبين باللي سا سي سكو تو دي لا دوزيام بارتي يبين النيه تاعو المليحه
لازم يحل le champ politique, C'est ça. لازم يحل le champ Exact. médiatique. Exact. C'est deux choses différentes. Oui, oui, On oui, est oui, d'accord. mais c'est complémentaire. Je suis d'accord Ouais, avec ça, toi. la complémentaire. même. قبيله خونا يوسف هضر على ثانيك la troisième revendication, c'est l'arrêt de la répression. Donc le pouvoir, ce qu'il utilise maintenant, c'est la politique du bâton et de la carotte. سما يعطيك لا كاروت منا بتغير تجي يعطيك بالقزوله. C'est-à-dire que tu peux pas appeler un حوار ou un dialogue ou ce que tu veux, alors que chaque vendredi, il y a une répression. Les jeunes, ça c'est pas Hollywood, ça, c'est des vrais, c'est des cas réels. Il y a eu même des collectes de fonds sur Facebook. Donc le pouvoir, il doit donner des signaux. Des signaux, pour l'instant, d'ouverture. Les trois conditions, ce n'est pas des conditions sine qua non, c'est des conditions minimales, c'est le SMIC. C'est le minimum. C'est le minimum. يعطيك Moi, je vais commencer à réfléchir. يعطيك الصحة ناصر. On va clôturer l'émission sur un sujet. Il a commencé il y a eu une pétition, je pense, sur قضية la violence verbale وsurtout البلطجية qui جاو ضربوا الحراك. الشعب الجزائري كوم كاع الشعوب mais الشعب الجزائري parce que تقاس في التسعينات donc il est très sensible à la question de. Je pense que s'il y a un mot اللي يقدر يخرج في 2019 comme étant le slogan de l'Algérien. واحد الاخ اليوم في بلاص كندا قال لي باللي بالنسبه ليا il y a eu une rupture assez radicale que le Hirak a réussi, c'est de passer d'une société qui s'exprimait plus ou moins avec la violence à une société qui s'exprime par un discours pacifique, Silmiya. Je voudrais qu'on fasse un tour de table sur l'importance de Silmiya, surtout en face d'une situation où peut-être des gens veulent entraîner le Hirak vers la violence. Pour clôturer à ce niveau-là, est-ce que vous considérez que le risque est là? Est-ce que le Hirak a pris, ou le peuple algérien a pris une maturité pour que le danger, il ne faut pas oublier, ce qu'il avait dit au début, actuellement, le Chab a démontré que ce n'est pas vrai. Les Algériens, aujourd'hui en 2019, ils peuvent Torah ou ils peuvent manifester au Silmiya. Est-ce que le risque actuellement, qu'est-ce que vous pouvez dire à tout Algérien pour éviter باش نطيحوا في الكراهيه ونطيحوا في العنف في المجتمع؟ ناصر نبداو بك. Bon, on l'a toujours dit depuis le début de l'émission qu'on a la force, une des forces de cette révolution est le pacifisme, c'est le meilleur. C'est sûr que le pouvoir, il a essayé, si vous vous rappelez, au début des marches, il mettait même des sacs de pierre. sur les De chemins. pierre. Les Algériens ils ont démontré une certaine maturité, ils sont constitués جابوا لهم الحجر en وما comité ضربوش. de quartier pour de vigilance. C'est sûr que le pouvoir, il sait c'est quoi la force du Hirak. Lui, s'il veut briser le Hirak, où est-ce qu'il va attaquer? Il va attaquer sa force. Et sa force, il ne faut pas s'étonner. Moi, je m'attendais qu'ils le fassent avant. Ils ne l'ont pas fait avant Morota. C'est sûr qu'ils vont utiliser le Baltajia à Douma. Et le Baltajia, on se rappelle tous de Hadith al-Jamal au Qahira. C'est de là que le mot Baltajia est sorti d'ailleurs, je pense. Mais je pense que les Algériens, ils ont démontré, ils ne cessent de nous étonner, de nous émerveiller par leur pacifisme. Surtout qu'il y a des gens, qu'il y a des gens qui sont en train de perdre مصالحهم. Parce que le Hirak a quand même réalisé des choses. اللي ربما كان يسرق بكري دوكا يسرق moins, يخاف يسرق. Donc ce qui fait que qu'il y a des gens اللي خسروا les bailleurs مصالحهم. de fonds, لا لا الكلام تاع لامين et c'est très important, très important. Tu vois, dans les études de la transitologie, tu vois, il compare entre une transition négociée et une transition non négociée, c'est-à-dire que chute à régime. Il dit dans le but نخوف, hein. Non, mais c'est important qu'on soit conscient. Il dit dans les transitions non négociées, il n'y avait pas de négociation, تاع régime. La période de la transition, le taux de la violence, il augmente. علاش? Parce qu'il y a beaucoup de gens qui ont le pouvoir, qui ont les intérêts. فقدوا. Donc il y a ce qu'on appelle la capacité de nuisance d'un processus. Tu vois, donc il y a des risques dans le حاج. C'est les experts, hein, dans un Canadien, Mark Freeman. Contrairement, donc il y a le prix à payer. كاين ثمن قادر حتى يفشل. La transition négociée, tu vas négocier avec les anciens qui ont le pouvoir. Le risque est géré. C'est sûr, il y aura des garanties. C'est ça le mot تاعهم qui يوصلوا à un moment où c'est fini, il faut qu'ils quittent. Tu vois, c'est fini le pays, le Haït. Mais ils ont besoin de garanties.
le taux de la violence, Eric, même si la réaction de la population, parce que la population ne veut pas que الناس ما يتحاسبوش les victimes, il y a des victimes par exemple واحد يشوف واحد جنرال يقتل له باباه يقتل له كذا Ouais, c'est ça. دير له une amnistie ما تعجبوش. Mais parfois c'est un dilemme تاع les nouveaux dirigeants, c'est un dilemme. C'est-à-dire soit réussir la transition et démocratiser la société, ou là faire la justice pas jusqu'au bout. Ouais. Ou même qu'on السما يهبط. Donc ça c'est un dilemme et c'est très important la كمل question. بك، معليش تفضل شوف، سامحني. En fait, quand juste قال هو واحد غني قال لك qu'il faut laisser une porte de sortie au système. La nuance, ce que لا ce qu'il لا a انا dit. تحضرت Ouais, ouais. على مين على واش اللي طرحها قلت له Ouais, سي ouais, la important. nuance, c'est que toi, tu parles du post-révolution. C'est-à-dire, Oui. Oui. dans la révolution, Eh, eh. où est-ce qu'elle va être négociée ou pas négociée? Mais on a la répression Au moment. pendant la révolution. On a mazal, négocié ou pas négocié. Eh, exact. C'est de ça que je parle. Post-révolution, je suis d'accord avec toi. Il y a des théories, il y a des chercheurs qui ont essayé un petit peu d'expliquer ce qui peut se passer dans un cas ou dans l'autre. Mais on a la révolution. Alors, la révolution, là, tu as parlé des lois qui existent, de la loi Répressive. Zalé depuis 91. Ces lois, ils ont existé en 22 février. Mm. Pourquoi c'est maintenant qu'ils veulent les appliquer? Pourquoi c'est 6 mois, 7 mois, 8 mois Parce que après? c'était le pouvoir avec à ce moment-là, c'était un choc. Ils attendaient pas vraiment à la réaction que beaucoup d'Algériens ما كانوش ينتظروا باللي الشعب يخرج بهذيك الحيد. Et ça, c'est pour répondre à la Selmiya. Parce que la Selmiya, il y a la répression, il y a justement ces lois-là qui sont en train de les réactiver, justement, toujours pour casser Selmiya. Puis je pense que Chab va rester dans sa Selmiya. باقي ناصر كنت tu as dit بلي كي تخلص الثوره انا بالنسبه لي الناس اللي فقدوا مصالحهم بداوا يفقدوهم من 22 فيفري Oui, exactement. وكي نتكلموا على المصالح سي اون كاسكاد. تسمى مثال الناس لا في الحبس العصابه لا في الحبس خلينا منه. لا بارتي نو مي هادوك ينوريسي ان ريزو هادوك اللي كان يشرب الحليب ماهوش يشرب الحليب مي دركا دوكا هاد دونك هو البلطجية. هذاك يشوف فيك يتحاسب، انت تاع الحراك يتحاسبوا. هو يشوف البلطجية فيك c'est qui les finance? Bon, c'est vrai le pouvoir, mais il y a العصابة دائما نساوها هي اللي كانت تمول البوفوار. كاين même شركه يتهموها ما نسميهاش كاينه شركه يتهموها. C'est la bande de لا في البرج يتهموا. دونك كاين ان ريسك لو ريسك وراه سي كو تو توجور دي جون كي يفقد المصالح تاعو ا سون نيفو فيو كو الحراك حق يفا لا بوليتيك لا تير برولي bien sûr. يوسف Donc, sur كما Selmiya قلت هذا لك، سلمية كومون هذا الحراك دوا الباسيف. جيري سيت إيه. سيت بيريود سونسيبل كيما شرحها ناصر. يعطيك الصحة. شوف دوك حنا نعاودوا نقولوا عباك مليح واحد يتذكر يعاود يتفكر باسكو لا، بابا لا، دي فوا ولا نساو. نساو نعاودوا نقولوا حتى نعاودوا نتفكروا. Il y a toujours eu des risques. هكذا. On a toujours voulu entraîner la Hirak, la population violence. في la violence. Et ils essayé plusieurs manières. بداو لك شفا بداو à un moment donné ils ont attaqué la femme algérienne. هكذا. Oui. Il y a eu des tentatives قال واحد دار فيديو قال لهم عايش في ليترونجي. ils voulaient intimider la femme علاش باسكو كانت تخرج من لا فام الحراك على بالك يموت الحراك. يموت الحراك انا نقدر نقول لك اكتويلمون لا فام الجيريان سي لو موتور تاع الحراك. Absolument. Donc, ils ont essayé ça, la carte n'a pas marché. Ils ont essayé la carte islamiste à un moment donné. جابوا واحد الناس تقول خرجوا فيلم الرساله. الدولة الإسلامية. لا تقول خرجوا من فيلم تاع شغل ديكور قديم. وكذا. تشوفهم ديكور قديم مام هما هذوك المهم هاد لا كارت n'a pas marché. دوكا كيف دوكا هاد لو فوندردي سي بور سا حنا هذه هي انا واش صرا فوندردي نقول لك صح قاسني باسكو شفت انا خاوتي كيما قلت انت البور تقسم بين عنابه وهران. سي با دي شوز وحقرة. علاش باسكو دوكا واش راهم حابين يديروا راهم حابين يلحقوا الان بوان وين اونكور اون فوا الناس اللي كانوا يخرجوا اون فامي مع اولادهم اتسيتيرا يخافوا يعودوا ما يخرجوش. يخرجوا وليدي في عمره 5 سنين ولا 6 سنين بالك ما نخرجوش لا فام الجيريان اوسي تقول لك بالك الناس واحد يخاف على مرته ولا يماه ولا اخته يقول لها ما تخرجيش. هذه هي لا سيتواسيون اللي حابين نحكوا لها. حنا شوف l'arme principale تاع هاد لا ريفولوسيون سي لو باسيفيزم. هذه هي وكان نخرجوا سي اون بير l'arme هذه نخسروا باسكو دون لا فيولونس اون با بير باينه. ما تنجمش تضارب مع مايك تايسون انت يا جامي درت لا بوكس تضارب معاه ما تنجمش تضارب مع الناس عندهم لي شار وعندهم لي ميترايات ولا ما نحكوا. دونك لا سول فريمون لو سول لا سول ارم تاعنا سي لو باسيفيزم. دونك خاوتي وحنا سي تري ديفيسيل بور نو هذاك لا كيسيون تري سونسيبل بور نو حنا في لا دياسبورا
parce qu'on n'est pas touché par le. On n'est pas du tout On n'est pas touché. touché. Donc c'est très difficile pour nous de dire حنايا من أنا في قاعدين في الصالون الصالون بعد الصالون نقول نقولوا لهم اخرجوا ما تخافوش يضربوكم ويضربوكم. C'est une question qui est vraiment très. Par contre, c'est sensible. important de le rappeler que Mais c'est votre force. C'est votre force. Ce qu'on peut leur demander, يا خوتي ما تدخلوش في la violence. هذا ما كان ما تدخلوش في la violence. Quel que soit X, اقعدوا سلمية parce que encore une fois c'est l'arme principale تاعنا. Si on la perd راحت علينا. كمال. C'est-à-dire, c'est une valeur. C'est une valeur que le peuple a choisie. La violence ne mène nulle part. La violence va justifier L'oppression. L'oppression va justifier la violence du système. Donc, le peuple a compris. C'est une intelligence qu'il faut reconnaître. Maintenant, ce qu'il faut voir du côté du système, le côté du système, c'est un système militarisé, un système policier, un système qui arrive à contrôler la société depuis 62 jusqu'à maintenant, avec les services secrets, avec la gendarmerie, avec la police, avec tous les civils qu'il a. Ils ont des spécialistes qui détectent le drapeau amazigh dans le sac. Ils ne peuvent pas détecter le Baltajia. فهمنا عليها هذه. عم يخدموا في سكانر هذاك ان بوليسيي اللي عنده فيه ديفو فيه بروبليم ان بوليسيي ولا ان اجون سيفيل تاع الحكومه اللي يمشي في الجي يمشي في بجايه يمشي في وهران قادر يشوف الرايه الامازيغيه داخل السكادو وما قادرش يفرق بين البلطجي واللي جاي يمانيفيستي. C'est un problème. Donc le système, il encourage la violence d'un côté pour justifier que c'est pas lui. Il est en train de chasser العصابة. يقول لك أنا راني نحميكم. العصابة راهي درتها في الحبس وراهي ما زالت دير في التخليط. Mais c'est le même système. راهي دير في التخليط راهي يخوف الشعب بلا بالبلطجية تاعهم. هي ان بروبليم دو سون. ايه بالبلطجية تاعهم باش ما يخرجوش يمانيفيستيو باش البنات ما يخرجوش باش الشيوخ ما يخرجوش الطفل ما يخرجوش يوليو يضعفوا في الحراك. وكاين ثاني لا فيولونس ابري لا ريفوليسيون ça il faut se préparer avec un gouvernement légitime. Quand on a un gouvernement légitime qui a les forces de sécurité qui va gérer la transition va faire vers une société de droit, c'est suffisant. انا نشوف نتفق مع ناصر. Effectivement, on est dans un contexte de la révolution. Le pacifisme, le mouvement pacifique ou la résistance pacifique et civile, le but تاعها وش هو؟ Le but c'est que premièrement تخلي انه الشعب متوحد. اي قضيه تكون باسيفيك راح تجيب الناس كثير يبقوا متوحدين معها يقبلوها. هذه الاولى. اثنين راح تخلق انقسام داخل السلطه. علاش؟ لأن عادة في السلطة في مواجهة dans tous les systèmes politiques كيعودوا ils affrontent une opposition violente, tous les clans ils s'unissent يتوحدوا يعودوا في مواجهة الحياة. par contre كيعود يواجهوا في معارضة سلمية كاين الصقور كاين اكزاكتومون كاين هذاك الصقور وكاين الحمام اللي توا لي بلو راديكو اللي فيول لا ريبريسيون اللي اخرين يقول لك نو اون فو توا دونك استراتيجيكمون تاكتيكمون اوسي سي ليتيليتي تاعها انك تحافظ على السلميه دخل انقسامات داخل السلطه بعد ضعفها. الى تروزيام دي شوز سو كو ميم كون النظام يستعمل لا ريبريسيون ما عندوش الحجه ستادير كو ميم الحلفاء تاعو لي زاليي تاعو يلقاو احراج انه يدعموا نظام اللي يقمع في الحياه. نرجع للقضيه تاع البلطجيه. البلطجيه نقولها لك يقبل احنا في الجزائر قبل من لابيلاسيون جو بارل دو لابيلاسيون سي تركيا. انا نبداها لك لكن من 2001 الناس تاع القبائل اللي راحوا خرجوا لهم البلطجيه. انا نرجع لك البلطجيه اللي كانت في اكتوبر وفي بعض المظاهرات السيارات يخرجوا ويتيريو لانه كان بلطجيه بالموس والقرمه وكاين اللي يخرج بالسيارات ويتيري على الناس ويا بور بروفوكي لا فيولونس. هذه من جهه لو بلو غراف سي كو قبل الجمعه هذه يافي ان ديسكور دانسيتاسيون مورتر. انا نقولها لك نستعمل المصطلح القانوني تاع تحريض على القتل. اولا كاين تحريض عندهم دي موا التحريض على الكراهيه لانسيتاسيون على عين قولها اثنيك ولا ريليجياز ولا كذا الى اخره. يا لانسيتاسيون اون مورتر. انا كي نشوف قدام الجنازه ان فيديو قدام الشيف ديتا ماجور بار انتيريم اكتويل
واحد يقول له لازم نقطعوا لهم ريصانهم، سي غراف. دونك هنا السلطه اولا لازم السلطه كما تبون، لا يفترض انه لازم يكون رئيس الدوله ويمثل الشعب حتى ولو ما عندوش تمثيليه، ما عندوش لا ليجيتيميتي الى اخره، لازم ياخذ قرارات ولي على الاقل لو ديسكور تاعو باللي Cohérent, جو ouais. كوندان فيرممون هالانسيتاسيون اي جوردون الاجهزه الامنيه انا تحارب. وهذا التحريض هذا لي زيماج هادو واش شفناهم في القنوات يبثوهم، وسي با اون ديريكت بعد ما نقولوا ما كانش لا يعني سونسور مسجلين وجوزوا. وراحوا. دونك يا اون بريميداسيون وهذه القنوات qui ont diffusé ça doivent être Exactement, ils doivent être sanctionnés Ah, parce que donc il y a البلطجيه هذه سيتي ان بروسيسوس دو بريباراسيون. كاينين الناس مش قضيه فقط انه يفيق به في نفس اليوم البوليسي، نو مي سيتي بريفيزيبل تو فوا في الحياه كل شيء. وبالتالي الدوله اذا كانت دوله هذا النظام هذا عندها مسؤوليه. إذا كان يعتقد أنه يحمي الجزائريين الكل بما فيها الناس تاع الحراكيين، ما من إذا كان أخويا تختلف مع الناس تاع الحراكيين، ولكن تعتبروا باللي من شعبك لازم تحميه. باسكو سي لا كوهيزيون سوسيال تاع البلاد كي اون Exactement. يعطيك الصحه. دونك نعطيكم الصحه. بصح قبل ما نختموا يوسف جانا من سان فرانسيسكو، جو في جوست بوزي كيلكو كيسيون بارابور ا سان فرانسيسكو. يوسف احكي لنا بون بروميير جيت مونريال، يعطيك الصحه مرحبا بك، ميرسي بوكو بور الديبلاسمون. سي كوم ان ديبلاسمون من الجزائر ماغري سي ميم كونتينون سي فريمون بعيده. مي احكي لنا ان بو الحراك في سان فرانسيسكو كومون سا سباس ولا كوميونيتي اوسي الجيريان في سان فرانسيسكو، حكينا عليها شويه دو فاسون جينيرال. جو سي كو سي ان بو بلو éparpillé qu'à Montréal mais quand même il y a une سي ان communauté. بو بلو éparpillé, on est moins nombreux على كل حال، مي عندنا جروب تاعنا اسمه ديزي يونايتد. دونك هم كيما احنا دونك كاين اون باج فيسبوك، كاين دي جروب. قول الجماعه باش يدخلوا من موريال يفون صابوني. ديزي يونايتد يدخل لي يطلع الصوت تاعك. دونك احنا الجروب تاعنا اسمه ديزي يونايتد، اون اي ان كونتاكت مع صحاب مونريال. جو سي افيك دي بيرسون avec des personnes etc. دونك حنايا كيما نتوما ملي بدات من فيفري وحنا نخرجوا شاك ديمونش كما تخرجوا نتوما حنا نخرجوا خطره في سان فرانسيسكو، خطره في سان هوزي. اي هذه دوك اون اسي نعاونوا نساندوا. ميم طون اون سو سون سيتويان الجيريان. دونك هذا سي اون ريفولوسيون غرانديوز اون دوا بارتيسيبي. دونك اون اسي دو بارتيسيبي كيما خاوتنا كيما نتوما كامل دون لو موند. Donc, oui, peut-être juste montrer la page sur la vidéo, comme ça, الناس يشوفوها باللي كاين هذه la page. والحراك دونك à San Francisco, vous êtes connecté كما قلت لمونريال. Une question حضرت اليوم براس كندا. Tes impressions par rapport à الحراك après 11 mois تقريبا. لا على كل حال يعطيكم الصحة سا مونريال. Vraiment vous donnez l'exemple في la diaspora parce que vous êtes nombreux et vous êtes toujours présents. شفناكم chaque donc vous avez deux harakas samedi et dimanche. كاين صحاب اوتاوا aussi qui sortent donc chaque dimanche. وكاين دونك حنا سان فرانسيسكو نخرجوا، كاين جماعه في واشنطن، كاين جماعه في نيويورك، كاين جماعه في شيكاغو. راك تشوف لا دياسبورا. شفت كاين انا حاجه كيما في بليزير هالمره في لا دياسبورا درنا دي فيجيل بارتو وشفنا عسنا اون سورفي لي فوت. دونك حنا على بالنا في سان فرانسيسكو نحلف لك باللي كاين 13 عبد دخلوا للبيرو. دوكا فوتا وما فوتاوش ما على بالناش، مي او موان اون لي زامي كيفاش يقولوا ما يجبوش يكذبوا علينا. دونك اون ايساي دو سورغانيزي حنا في لا دياسبورا باش نبينوا باللي سي اون بو اريفي يا جماعه، اون بو اريفي ا دي ديسكوسيون، اون بو اريفي ا سورغانيزي، اون بو اريفي ان ديموكراسي. دونك كيما حنا هنا صحاب مونريال، صحاب سان فرانسيسكو، صحاب شيكاغو نتلاقاو نقصروا بالعقل. اون بو اريفي ا اون بلاتفورم كي نكون نقصروا مع كمال، اون بو اريفي ا اون بلاتفورم، اون بو اريفي سورغانيزي. حنا هذه حبينا ما في الجزائر تصرى لا ميم شوز. الناس يتلاقاو انا مالغام يتلاقاو 5 6 يبداو. les gens commencent à s'organiser et on peut y arriver. Donc il faut pas aussi désespérer قال هذه حاجه impossible والناس بدات تخاف وكذا وكذا وكذا. هذه لا ديموكراسي سي لو مومون او جامي on peut y arriver. يعطيك الصحة. دونك يوسف وتحية للناس سان فرانسيسكو تاع الإيتازوني أيضا. ناصر يعطيك الصحة. ميرسي. يوسف une autre fois يعطيك الصحة. يعطيك الصحة. جيسبيغ كون تورا une autre fois ولا ما كانش راس الخير تجيكم من هيك. مادام مرحبا بك. يعطيكم الصحة. دونك كمال. ميرسي يعطيكم الصحة. يعطيك الصحة. سفيان. اييه ميرسي. ما تقلقش اليوم سفيان. لا لا الغنايه هذيك الاولى كلمته. يا مرحبا ولاد سيدي شويه عاود دارت له. برك هذيك غنايه كلمته. حنا راس الخيط في موريال ما لقيناش.
جبنا يوسف سان فرانسيسكو زدنا ما لقيناش دونك سيغمون اون فا فو رونكونتري ان شاء الله mercredi prochain. على خير يعطيكم الصحه. صحيح تبقى على خير.